فلاون مرحبا بكم. قرنا الصيام وعنايا نوال نقارز نوال كل سواس ذي فسوت نبداو نقار طعام كسوم نتشار النيشان تورا البارود أقلال الغيطة تاسند الدونيت طعام صرصير الحلوة كلش كل سقاس كل سقاس كل سقاس نقارمه الواد دايما الجدود عيطايا دايما نقارم نوال قيمة شحال قيمة 3 ايام ولا 4 ايام هذه رمضان هاي في رمضان نير نير نوال كيف كيف نقر سمية نقر سيدي موسى نقر مليان او مازال نير نوالد مازال نقر ان شاء الله ها تام زوار ها تام زوار النوالات الكل قناص يا قناص شيخ الولاية سياسين شفاق كان ودم زوار النوالات. هذا الوقت سنين مرد تفسوس نقار نوالات ذي فسوس ذي فسوس ومن بعد تعودني يذني الخريف الوقت نزورين يا حبوثين نزورين قرن الوعادي لجلسة الجدود الوعادي الجدود نقور نتشاس البارود نقور شي الشياغ لان الوليا عيطا الا سيدي عبد الله ومو سيدي احمد يوسف ممسلمون وروشين وقرينش ان شاء الله يفغ رمضان اقرن ان شاء الله نحضر بالهنا والصحة غنسقر ان شاء الله هذا العمور الناغ ان شاء الله عام الجاي ان شاء الله هسقوس ان شاء الله هنحضر.